Hello everyone and welcome. We continue our amazing course. You will learn Arabic and you will get a lot of fun as well. So let's not talk too much. Let's get into our amazing course. So as you see, this Charles Sam'an, this bad boy. This is a bad boy, by the way, and this bad boy is trying to get the bird, Jamil, Gamil. So he tried a lot to get this bird, to catch this bird, and he did his best to get this bird, but he couldn't catch the bird. So let's see what's gonna happen. ما تعرفش تخرج يا مكلاب تاهت وبعدها يجي اللصوص ويفتكروا هياخدوه بالسهل لكن بيكتشفوا ان الجبل ده مكان خطير جدا مكان خطير جدا So I'm gonna say this phrase again very slow مكان خطير جدا A very dangerous place so the word makan I want you to keep in your mind this word makan makan it's a place so makan khatir jiddan so he's basically talking about the place of the bird is very dangerous place because he couldn't catch the bird makan khatir jiddan makan khatir jiddan So listen again to this phrase. وبعدها يجي اللصوص ويفتكروا هياخدوه بالسهل. لكن بيكتشفوا ان الجبل ده مكان خطير جدا. ايه ده؟ مكان خطير جدا. لكن بيكتشفوا ان الجبل ده مكان خطير جدا. ايه ده؟ كان خطير جدا ايه ده؟ ده شبه جميل جميل So the boy said ده شبه جميل ده شبه جميل It looks like جميل It looks like جميل ده شبه جميل ده شبه جميل ايه ده ده شبه جميل جميل ايه ده ده شبه جميل جميل ايه ده ده شبه جميل جميل فساد الجديدة العملاقة بتاعته شارل سمعان the bad boy said جميل He said that he surprised Gamil. Who is Gamil? And now the boy just said everything. He told Charles Sam'an everything about Gamil. This is very bad. Now they are in a very bad situation. Let's see what's going to happen. بتحب الشوكولاتة شوكولاتة تمام اديت لها شوكولاتة ازاي عرفت قول بتحب الشوكولاتة شوكولاتة تمام فساد الجديدة العملاقة بتاعتي علمتها تمشي ورانا تمشي وراكم ازاي عرفت قول So the boy said that I taught the bird how to walk behind us that to follow us So Charles Sam'an, the bad boy, is amazed. How did you know that? How did you make that? Because the Charles Sam'an, he was trying his best to make this, but he failed. So now he is very surprised. So the word بتحب الشوكولاتة She likes chocolate. She likes chocolate.
بتحب الشوكولاتة. As you see that the word chocolate, it is very similar to the English word chocolate, chocolate. So this is how we say chocolate. Chocolate, chocolate. Yeah, you see, it's a very similar word. Chocolate. ازاي عرفت؟ قول. بتحب الشوكولاتة. شوكولاتة. تمام. ازاي عرفت؟ قول. بتحب الشوكولاتة. شوكولاتة. تمام. ازاي عرفت؟ قول. بتحب الشوكولاتة. شوكولاتة. تمام. اديت لها شوكولاتة من بتاعتي، عملت شغل جامد معاها. بس هربت واستخفت خلاص. دي نكتة. This is a joke. So the word نكتة, it's a common word and I would like you to keep it in your mind. نكتة, it means a joke. نكتة. دي نكتة. انا يا غريب يوم قبل بطل المفضل حويت النكتة. دي نكتة. انا عارف نكتة. يا غريب يوم ما قابل بطل المفضل حويت النكتة. دي نكتة. انا عارف نكتة. مرة يا غريب يوم ما قابل بطل المفضل حويت النكتة. دي نكتة. انا عارف نكتة. مرة سنجاب طلع على الشجرة وقال نسيت اخزن بندق للشتاء، رحت في داهية. ظريفة لان السنجاب راح في داهية. انا مش خد بالك. انت كويسة يا جميل؟ عارف يا أستاذ فريدزين، الأشغال مش زي ما أنا توقعتها خالص. طيب ولقيتها إيه؟ خطيرة قوي، قصدي مش زي اللي مكتوب عنها في دليل الكشاف. إيه؟ خطيرة قوي. خطيرة قوي. Very dangerous. The word قوي, it comes after the adjective and it means very. So خطيرة قوي means very dangerous. خطيرة قوي. خطيرة قوي. أصلا أنا توقعتها خالص. طيب ولقيتها إيه؟ خطيرة قوي، قصدي إيه؟ خطيرة قوي، قصدي مش زي اللي مكتوب عنها إيه؟ خطيرة قوي، قصدي مش زي اللي مكتوب عنها في دليل الكشافة. الحقيقة غير الكتب. بالنسبة لب... Okay. Now we come to another phrase, and it's kind of wisdom, a wise phrase. الحقيقة مش زي الكتب. بابا كانت كشافة. الحقيقة غير الكتب. الحقيقة غير الكتب. الحقيقة غير الكتب. So what does this phrase mean? الحقيقة غير الكتب. It means the truth isn't like books. الحقيقة غير الكتب. الحقيقة غير الكتب. Now our old man tries to teach this the boy wise. الحقيقة غير الكتب. بالنسبة لبوك، قصدي مش زي اللي مكتوب عنها في دليل الكشافة. الحقيقة غير الكتب. بالنسبة لبابا كانت سهلة كشافة. الحقيقة غير الكتب. بالنسبة لبابا كانت سهلة، أصله كان شاطر كشافة. الحقيقة غير الكتب. بالنسبة لبابا كانت سهلة، أصله كان شاطر قوي في المعسكرات وبيولع نار بالزلط وخشب كده. كان بيحضر معايا كل اجتماعات الكشافة، وفي آخرها كنا بنروح ناكل آيس كريم في المطعم، وكنت بطلب شوكولاتة وهو دايما بيطلب فانيليا، وبعد كده كنا بنروح نقعد في الجنينة، أنا أعد العربيات الزرقاء وهو يعد الحمراء،
اللي يعد اكتر يكسب. كنت بنبسط جايز تفتكرها مملة، بس الحاجات المملة هي اكتر حاجات بفتكرها. Now we come to the end of our clip. I'm gonna go back to just let you watch the whole clip by yourself and try to catch the new phrases. صعب تدخل وراه، لو دخلت ما تعرفش تخرج. يا مكلاب تاهت. وبعدها يجي اللصوص ويفتكروا هياخدوه بالسهل، لكن بيكتشفوا ان الجبل ده مكان خطير جدا. ايه ده شبه جميل. جميل؟ فصادة الجديدة العملاقة بتاعتي علمتها تمشي ورانا. تمشي وراكم؟ ازاي عرفت؟ قول. بتحب الشوكولاتة. شوكولاتة؟ تمام، اديت لها شوكولاتة. شايف حاجة؟ لا، زمايلي مش جايين ورانا، دول اخر غباء. يوم ما قابل بطل المفضل يحاول يقتلني. دي نكتة. انا عارف نكتة. مرة سنجاب طلع على الشجرة وقال نسيت اخزن بندق للشتاء، رحت في داهية. ظريفة، لان السنجاب راح في داهية. انا مش خد بالك. انت كويسة يا جميل؟ عارف يا استاذ ريدزين، الأدغال مش زي ما أنا توقعتها خالص. طيب، ولقيتها إيه؟ خطيرة أوي، قصدي مش زي اللي مكتوب عنها في دليل الكشافة. الحقيقة غير الكتب. بالنسبة لبابا كانت سهلة، أصله كان شاطر أوي في المعسكرات وبيولع نار بالزلط وخشب كده. كان بيحضر معايا كل اجتماعات الكشافة، وفي آخرها كنا بنروح ناكل آيس كريم في المطعم، وكنت بطلب شوكولاتة وهو دايما بيطلب فانيليا. وبعد كده كنا بنروح نقعد في الجنينة، انا اعد العربيات الزرقاء وهو يعد الحمراء، واللي يعد اكتر يكسب. كنت بنبسط جايز تفتكرها مملة، بس الحاجات المملة هي اكتر حاجات بفتكرها.